سعید فیض، ایڈوکیٹ سعید فیض اورماڑہ اتکا، ما گوں ہمے ہبر تران کنگ لوٹیں کہ الیکشن اتکگاں سراسراں، ایشی بار، ایشی توکا سعید صاحب ہم بار زرتا الیکشن ءَ۔ ما سعید صاحب ءَ جست کنگ لوٹیں کہ آئی کردار چی بیاں الیکشن واسطہ، الیکشن ءِ توکا، او عوام واسطہ چی کردار ادا کن؟ بچا ما وتارا عوام دیما پیش کتا۔ اے الیکشن 2024 ءِ الیکشن کہ بیگا فروری 8 تاریخ ءَ، تو مئے پارٹی بی این پی عوامی ءَ دگہ مختلف علاقہانی توکا نیشنل اسمبلی اور صوبائی اسمبلیانی الیکشن ءَ بہر زیرگا ایں۔ ہمے پیما من ادا چہ اے الیکشن ءِ تہا بہر زرتا نیشنل اسمبلی ءَ کہ آئی ءِ توکا جو سبزیں کاگد ایں، آئی ءِ چکا اشتر ءِ نشان ایں۔ اولی برا تو ما ادے مخلوق ءَ ہمے دستبندی کناں کہ آ اے نشان ءِ سرا وتی ٹپ ءَ بجاں تاکہ ما آیانی توار جوڑ بہ بیں۔ ما اے محسوس کناں کہ اے وقت ءَ اسلام آباد ءِ ایوانانی توکا مئے توار کمزور ایں۔ ما وتی گپ ءَ ایر کت نہ کنیں۔ ما وتی مخلوق ءِ حق ءَ ہچ قسم ءِ قراردادے پاس کت نہ کنیں، ہچ قسم ءِ قانون سازی کنگا نہ۔ باز سال گوستا۔ مئے طرفا چہ سینیٹرز روگایاں، نیشنل اسمبلی ءِ ممبر روگایاں، ایم این اے، لیکن آ جستیں ہما جو توقع مردم داراں، آ توقع سرا پورا نہ آیگا۔ ہمے خاطر ما جستیں اے رندا الیکشن ءِ توکا اتکگیں اور مئے منشور باز واضح ایں، باز کلیئر ایں۔ ما یک خوشحال بلوچستان لوٹیں، ما بلوچستان ءِ خود مختاری لوٹیں کہ بلوچستان ءِ گورنمنٹ استیں، آ خود مختار بہ بی، آئی ءَ جستیں ہما حیثیت دئیگ بہ بی کہ آ ڈنی ملک ءِ جو ملٹی نیشنل کمپنیز آں، آیانی گوما ایم او یوز سائن بکن اور آ جستیں گوادر ڈیپ سی پورٹ، اے جو میگا پروجیکٹ ایں، صوبائی حکومت ءِ دستا دئیگ بہ بی۔ سیندک اور ریکوڈک جو استیں، آ صوبائی حکومت ءِ دستا دئیگ بہ باں اور صوبہ ءِ توکا یک انچیں سیاستے بہ بی کہ صوبہ دگرے چمدار مہ بی۔ ما نہ لوٹیں کہ مری معاہدہ بہ بی، ما نہ لوٹیں کہ لاہور ڈکلریشن بہ بی، ما نہ لوٹیں کہ اسلام آباد ڈکٹیشن بہ بی۔ گو کہ اسلام آباد وفاق ایں۔ ما جست زنے چی لوٹیں؟ ما لوٹیں کنفیڈریسی۔ ما لوٹیں اے یک ڈیلا ڈالیں فیڈریشن بہ بی۔ اے فیڈریشن مسلط مہ بی صوبہ ءِ سرا۔ صوبہ بنیادی اکائی ءَ۔ تو اگر صوبہ ءَ چہ اہمیت نہ دیئے، صوبہ ءِ وزیر اعلیٰ ءَ تو گوانک کنے کہ بیا اسلام آباد ءَ ترا لوٹتگے، تو پدا کائے ادے ڈکٹیشن دئے اور ادے سیاستدان پرچی جستیں وفاق ءِ تسلط ءَ قبول کن اور ہر ٹائم دست ءَ بستگاں، انچو لگی جیسے پنڈگا اتکا۔ اور منا ہمے امیدوار کہ دفترانی آرڈر ءِ چکر آیاں، اے ہمے چکر ءِ توکا کہ کجا نہ کجا ما استیں وتی جند ءَ ایڈجسٹ بکنیں۔ بلے من، منی قائد راجی راشود میر اسد اللہ بلوچ، ما اے چیزے حقا نہ۔ ما لوٹیں کہ ما سیاست توکا انڈیپینڈنٹ بہ بیں۔ ہاں، ما ڈائیلاگ کنگ ءِ واسطہ تیار ایں، لیکن جو پرنسپلز است نا، بنیادی اصول سیاست ءِ، آئی ءَ ما یک انچے بھی اٹگ ءِ واسطہ تیار نہ ایں۔ چیئرمین صاحب ءَ ما ہمے جست گریں کہ دومی کویشچن مئے ہمیش ایں کہ ادا ماہیگیرانی بزگیں و یکدم لاچار ایں، ہر پارٹی مردمے کئیت ایں، گوشی کہ ما دریا صاف کناں، ما دریا اے وڑ کناں، اشی بارے ءَ سعید فیض مارا چے گوشگ لوٹی؟ بچار، من سرپد بیاں کہ ماہیگیر جستیں مئے ہما قوت ایں کہ آ پیداواری، ما یہ سرپد بیاں کہ آ پیداواری آلاتاں زیری اور پروڈکٹ پیدا کن اور ماہیگ ءِ شکار دنیا ءِ مشکل ترین کار ایں۔ اور اے تیاب دپی دمگانی توکا بلوچستان ءِ یکے تو اشیں کہ 770 ناٹیکل میل مئے استیں دریا ءِ دراجی ایں۔ یعنی گڈانی ءَ بگر دانکہ جیونی ءَ برو، اے تمام سمندر مئیگ ایں۔ اے سمندر ءِ توکا ہما مردم کہ کار کنگ ءَ ایں، پاکستان ءَ اربانی روپے آمدنی رسگ ءَ ایں۔ ما کہ ادا اورماڑہ ءَ چہ، کلمت ءَ چہ، چہ اشکان ءَ، چہ گنز ءَ، چہ جیونی ءَ، چہ گوادر ءَ، چہ پسنی ءَ، اے روزانہ ٹنانی ٹن قیمتی ماہیگ، لوبسٹر، جھینگا اور دگہ مختلف ماہیگ کہ مئے ماہیگیر گرگا، اے جو سے سیدھا رونت کراچی فیکٹریاں، اودا چہ جاپان، یورپ اور دگہ ملکاں روگا اور پورے دنیا ءَ روگا، ایشی ءَ چہ زر مبادلہ باز پاکستان ءَ رسگا ایں۔ بلے افسوس گپ اش ایں کہ دننگا تک ماہیگیر ءَ یک کلاسے ڈکلیئر کنگ نہ بیتا۔ ایشی ءِ جو آئینی حق آں اور ایشی ءِ جو فنڈامنٹل یعنی بنیادی حقوق آں دئیگ نہ بیتگ۔ باید اکدگیں فنکاریں، ہنرمندیں طبقہ ءَ تو آئی ءَ ڈکلیئر بکن، آئی ءَ جسے چیزاں بدے اور آئی ءَ را کالونی بنائین بدے، زمین ءَ پریشان مہ بی، رہائش ءَ پریشان مہ بی، آئی ءِ چکاں استیں میڈیکل فیسلٹیز بدے، وتی علاج ءَ کت بکن، آئی چکانی واسطہ وانگ ءِ واسطہ تعلیمی ادارہ پچ بکن۔ دومی ایشی کہ مئے ماہیگیر ءَ سمندر ءَ پروٹیکشن نے، نہ ایشاں کوئی جیکٹ رسی، نہ ایشاں، اور پدا ماہیگیر ءِ جند ءَ بھی حفاظت نہ کنگا اے حکومت۔ پدا دومی ایشی کہ جو سمندری حیات ہیں، آبی حیات ہیں، ماہیگ ءِ جند ہیں، آ غیر محفوظ ہیں۔ باز بدقسمتی ہے کہ مئے ماہیگ افزائش ءِ توکا ہیں، نوکی گروتھ ءِ توکا ہیں، نوکی وتی ارتقا ءِ توکا ہیں، بریڈنگ پراسس ءِ توکا یہ شکار بئیگا ہیں۔ اور یہ شکار ءَ سندھ ءَ چہ آیوکیں گجا مافیا کنگا ہیں، ٹرالر اے باز آؤٹ لاز ہیں، مزنیں مزنیں مردم ہیں، اشانی بیک کنگا ہیں۔ اور اے مئے سمندر ءَ برباد کنگا ہیں۔ انچیں خطرناکیں ماہورے دور دیگا کہ یہ چمگ جو استیں ہمچو کسانا اور کسانا چہ کسان تریں ماہیگ شکار کنگا ہیں، وتی ضرورت ءَ زیراں باقاعدہ مرتگیں ماہیگاں دور دیاں۔ پدا دومی ایش کہ مئے جو لوکل ماہیگیر ہیں کہ 12 ناٹیکل میل توکا بیچارگ وتی روزانہ خرچہ ءَ لوگ واسطہ شکار کنتے، آئینی ماہور بھی برگ بیگا۔ اے کوانیں مسئلہ ءَ کئی عمر ءَ منسٹر اتکگاں۔ مئے گوادر ءَ چہ بھی فشریز ءِ منسٹر بیتا، لیکن اشاں اے کار نہ کتا۔ مئے خیال اش ایں کہ اگر مئے جماعت ءَ موقع برسی تو ما ٹرالرنگ ءِ بنیاد ءَ چہ ولگوج کنیں، نوکیں قانون بنائیں، نوکیں لاز بنائیں اور اے میٹر ءَ مکمل طور پر ختم کنیں اور سمندری وتی آبی حیات ءَ باقاعدہ طور پر جسے رکھینگ ءِ کوشش کنیں، پرچا کہ دریا نا، دریا مئے بنیادی روزگار ہے۔ دریا ءَ چہ ما ورگ ءَ ایں۔ مئے سجیں برات، پت، ناکو، پشت ءِ مردم، نسل در نسل ما اے گورم و موج و چولاں گوں مقابلہ کنگا ایں۔ اور مئے جو ما وت بنائینگیں کشتی، گالیٹ بہ بی، یدار بہ بی، مزنیں کسانیں اور اے فائبر گلاس مرچاں کائک در اتکگاں یا مزنیں لانچ آں، مئے واڑو ادا کار کنگا آں۔ تو گندگا ئے گوادر توکا بلائیں بوٹ میکرزانی مزنیں جاگہ اے۔ مرچی باندا تو کراچی ءَ چہ بھی آئیگا ریپیئر کنگ ءِ واسطہ۔ تو ما اے ہنر ءَ گوں چی ایں، مئے مردم مخلص آں اور اے سمندر مئے لاپ اے، مئے رزق اے، مئے زمین اے، اے مئے اسے انڈسٹری اے۔ اے کہ تباہ ایں، ما چی سیاست کنگا ایں؟ ما اشی ءَ است تباہی ءَ چہ رکینگ ءِ واسطہ ہمے کشک اختیار کتا کہ مخلوق مارا سپورٹ بکن، ما انشاءاللہ اشی سرا اے مسئلہ سالو کنیں انشاءاللہ۔ انشاءاللہ۔ واجہ سعید فیض مئے گوما گپ تران ءَ۔